meelaha la dhaho youtube oo kale iyo maanta waxa ka socda waa meesha ugu badan munaafaqada iyo beenta laga ururiyo, beenta iyo munaafaqada laga sameynayo. Waxa igu daran waxa weeyaan nin weyn oo ummadaha ku xidhan yihiin kumaan kum ay ku xidhan yihiin kumaan kum ayaa wuxuu la soo fadhiisanaya, waa hordhac barnaamij kama gelin, ayaa wuxuu la soo fadhiisanaya, lacag baa la isiiyey, waan diiday, lacag baa la igu deeqay. Cabdisamed walaal cabdisalaan waan ku salaamayaa, khaliil waadna waan ku salaamayaa, lacag baan diiday oo la isiinaya, inaadeero adigii baa lacag been ku samaynaya. Waxaan laba erey baan leeyahay raggaa waaweyn ee waxaa ku dhaqmaya ee youtuberada ah, inaan waxa magacaabo ma rabo. Waa dad ilmahaaga aad riyaal uu been kaa soo galay ama $1 oo been kaa soo galay xaaraan baad ilmahaaga ku korinaysaa, waayo adigii oo been lacag kaga raadinaya youtube, adigii oo been iyo iskudir iyo munaafaqad kaga raadinaya youtube lacag, haw adii dhahdaa lacag inti la ii ballanqaaday oo la yidhi waxa iyo dad samee ayaan diiday munaafaqad. Inta haddaan kasoo gudbo, waxaan ka hadlayaa wiil habeen dhaweyd, habeen hore lagu dilay, habeen bay ay tahay, habeennimadii lasoo dhaafay lagu dilay Nairobi, Kenya. Wiilka waan aqaanay, Somali react meel la dhaho ayaan ku bartay, actor yacnihi dadka dhiirigelin jiray buu ahaa lastii adigu 5 years. Wiilkan waan aqaanay, waan arki jiray marar badan, meel waan isugu nimaadnay social media ha. Hase ahaatee qof fiican buu ahaa wiilka, wax xumaan oo saas ma ku arag, qof iska furfuran buu ahaa. Anu laakiin wax kasta waan ogahay, anigu wax aan qarin ma jiro, anigu ama igu nac ama igu diid xaqiiqada jirta waan sheegay. Marka waxa weeyaan yarkan lagu dilay Nairobi aad baan horta uga xumahay, waayo qof islaama weeyaan, qof soomaaliya weeyaan, qof walaalkeena weeyaan, ama mistake ha sameeyo ama ha laga qaldanaado ama isagu ha qaldanaado, marna dilitaankiisaas waa waxaan ku faraxsanahay, maaha waxaan ka xunnahay. Allaha u booga dhayo su-aalaha, laakiin isweydiin mudan su-aalaha isweydiinta mudan waxaa weeyaan wiilka shalay firiyobu soo duubay, waxyar baan rabaa inaan isla fiirin ilmaadeen rayaalow, yacnihi waxyar baan rabaa inaan isla fiirino raali ahaada. Waxaan rabaa wax kasta caddaan bay caddaan inaan u wadaago arrintan midmadow iyo wax kaga jiro, aynan isula weydiinay su-aalaha. Janiskiinana waa idin siin doonaa insha allah. Okay, telefoonka iga dami gaaday. Marka waxa weeyaan wiilka subaxii markii uu youtubekiisa usoo gelinayay, qaladaadkiisa iyo waxyaabaha uu sameynayay inaan isla aragnaan rabnaa wiilka walaalkeena. Kadib dilitaankiisa ayaan imanaynaa. Kadib yarkan axmed rashiida oo ku rafanaya qof walba uu soo qaadanaya hadalkiisa iyo wuxuu u yahay axmed rashiid ayaan dul istaagay tagno. Yarkan walaalkeen ah subaxii marka uu soo galay fiir youtubeka uu soo gelinayay, wuu hanjabayay, wuu aflagaadeynayay, hooyuu caayayay. Marna ani ammaan kuma laha nin hooyo caaya agtayda, nin hooyo caayay marna ammaan ma kulaha agtayda. Aad buu u qaldanaa inuu hooyo caado. Adigu walaasha ku baabado, haddii aadan balaayo abuur ahayn oodan dhibaato adigu cagahaaga ku doonanin, maxaa subaxii annagu waan joognay, youtuberada dhan way joogeen, way hadleen, ninkan waan karbaashaynay daahira, qaladkiisa waan sheegaynay. Inaad hanjabto, dilitaan ku hanjabto, ii ima waad nin dhahdo aflagaadeysa hooyo iyo dad aad caydo, maxaa su-aalaha isweydiinta mudan maxaa kugu kalifi weeyaan? Maxaad annaga qabiil iyo tolo ayay ogaadeen baa ay dilay, sideed nin ogaadeen ay dilay? Adaa isdilay. Anu waxaan u necbahay qof beenaala ah oo intuu dhibaatada, haddii ani nin intuu gurigayga igu soo doonto oo isku daya inuu dhibaato igu sameeyey aan iska celiyo, qofka isagaa isdilay. Hadda yacnii yaan tusaale usoo qaataa Faysal Cabdullaahi, waan dhirbaaxay, dhirbaaxaan ku dhuftay indhaha mariyey ama candhuuf baan ku tufayba, dhaqan xumaha noqotee, mindigu dhuunta iga geliyey. Ma isagaa ninkaas anaad idabdarada ku sameeyey oo la doontay mise isagaa igu sameeyey? Waa inaad idinku ii jawaabtaan. Okay, intaas marka aan ka nimaado, aad subaxii aad hadallada aad sameynaysa ayaa walaal waa in soo qaban, aan dhammaysta hadalkayga barnaamijka sii faafiya insha allah. Haddii subaxii markaad hanjabaysay, boqolaal qof baa kasoo hadlay daahira oo lahaa walaalow, yacnii qofka dhibaatada lama abuuro, laakiin xal baa la raadiya. Walaal daahira waa qaldan tahay oo milkan yar iska daa, waxaad ku samayn kartaa, waad ku samaysay, iska daa. War hadduu adigana axmed rashiid uu baasword iyo ciwaan iyo wax uu kaa qaaday
ولا عدين تبان وباهنها وحي خن إيه حقيقة أبان وباهنها أنا جامر كأحمد رشيد كبت أو كشبة أنجلينا لكن هدي هذه كان عسلت كسوة هذه سنة يسوي دات كي صومالي يبطلان يملول بسوها اللي جاي كسوة هذه سنة يان وضربت إن الخلخل كأن أن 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 نيروبي الخلخل الجريسو أن نبت جريدة نيروبي الخلخل الجريسو صاحب كينياتي وبرتانيك أحمد رشيد كتوجني سكوي جانجيس كأهاب هالك كتوجني هدي أذيق أو خلخل الجرينة يا أو دبعت السمينة يا أو سوق يوتيوب يا سوق جنة أنا كدلية أنا وحى كقص سمينة يا أنا أبهاي تنتلي الحل بين هبل أنا حقوق ولا لا هلا هذا خلخل بات جنة حقيقة دبتة هدي أنا ودن كلمات تكون ولا لها ها عبسوا يقلد لكن ماشي أنا كنا ولا هاي إد أن كجع عبسونا هاي ملان أم إد ريحته ملان كم ذحينها برلمان كجراتها فحن من سنة هنا أنا ودري كجع هاي حساب ولا شكو بابا دبعت هذا لما مدويان مرك هذا كو وأنا تأمين تورط مرك هاي وحمن إن دبت شو يوتيوب لعك قول رات سنة يا هأبير لها وسنين من خيال قول رات سنة يوتيوب كتير أو ربع إنه لعك وجه لولا هلا تلاي سومالي نين جبان هانشري بنت هو حاسس ما يجتري بقى هلا لا إنتو صاقع صدق كوبير لها وسنين وحبين ينكو شيء نين لو شيء سوى تاله هاي ينو إنها تجبر قبته وابنها هو حلا ضغط هاي هدي جبر كدير أي سنة صاحب خج إنه كودر تما هين كودر ليه خج عايز كعلين كرتين كودر تاعي وأنا جا هنا قبر قبته وأنا جا هنا الماليين قبر نعم قبتيه شرم بوي ما تشعلين عن قبلها كهالله إيه أهلن تو قبر صاق شرم تشعلين لكن أنا هم تنشي جيا شكو بابا اللي بعتدى وحوجي سنة يي إيش الجيل يا شيء جيا أنا تهل على سوء المالير متهين شرم بوي المالير متهين صوم علينا ما هدعوه هيل نسكننا صوم علينا ما نضحوه شيك تاعي إن القضية ما وحوش شكتها هاي، وده هو ظاهرة وقضية بعدها هاي نساع ساعات هاي وحن شوتشي، لكن يدهن شبتو، إيش ده هذا كان عن هاي وحن عن هاي، لأن يرك لا أفلق هذه صوت هذه هنقولي بوحى قصة ما ينيان، كنت مبع الله صادري، لأن يرو وحن يرك إنا إسبهستان، فنان العك كت الضار إن لادري، فنان ال ما دع يو سور قيمة له إن لقبو فيه، إن الله واضح حلال ليه ملا يستاجع. لا لا أدي واقل تاني توت تالي في يوجا أضبط واقل تاني وأنا كودري واحد كوجيينا ناقط على قبتين قبرنا على قبتين كادم بيسوي يعني لكن أدي كو أمر تما هاي إن أدي واحد سمي كو هذا ما هاي مروا قبتها وقبر شرف شرف لقبر دا مريان أم حساب أنا ما يعني إلا هو يوتيوب كو استمع شو لكن أدي كو ولا إن قبر دي أي كاستعماش أي كدرته أي كده هذا يعني شر معنا المادير نهاية داهر على سوء هنشب أفلجادي أنا ورمت صاحب كست أنا وعلى الصعدة أنا إن أنا مصنادا رون لكن هدان هذا وحمة قريب إن أنا مصنادا أيار رون هدان هذا حقيقة تلك ويل كاو حقول إنتي السجع يعني هي أيان إدين شيء عرفتها خقدر قضاء عيدا السجع دون تي ويلكم مركز دجال كيس أنا نما عنده في يوجي إيو وحي كوك اللي في إيو اللي بعتض ما يشكك تمد إيو وحاصرًا وأنا إدين صار شيء قبل بعمرش كتيرته، إنه شو كبابا دبعتنا سمايو، أرين قبلت يقع واحد سماي يأمر لقوا أمره هاي، كدب إنه الدجال كان يدقوا، ويل كسرنا ودقوا، السجع طونتي. شكرا عن إذا هاي وحاولت عن إسكين برا عنيجا، عنيجا وحالي دا محمد أمين يحبه، إد أنك بخايا أنا ما أنت ملهن، وحان كنا ولا هاي. أنا جوجا وضن كي حدون تي إذا كنت كنت هاي كينيا وحنا من سنة هاي إني سعدت وحقيقة غادي كرد أي سجرين أنا هالك عير فل كيف العيلنا مركا أنا سلا صعونا مركا ويل كني مرك أوليها عد وحقيقة غادي كرد هاي مشرتو كينيا دجان هاي وأنتم الدجال كان يعني مركا يلا الدجال لما يا مركا ويلكم سؤالش إنا سويدينا مو ذا مركا تويا حدي أنا واحد كرد شرين أو يسوع أنه وحكس وده حقول حينين وأنه يسوع لبعت أبوري نشكو بابا محا مركك كلفة إنه صنع صي هذا قصو فود حيان ويكو قصو صعدان إل ماذا الرجالو لما قدرنا هذا إل ماذا الرجالو منافق يعذر يقبيل لما هر أرضه قف كهضو ننتي وقلدنا يهاي وقلدنا على ده والكري وقلدنا محروج الوحياء باب بدن بيكو قصو فود أوكي حي قصو فود لمرك يسوع لبعت ما أبوري نمرك ميا خكتر قاده عيدا ويسكت دانته مرك سوينا مرك وانا دين صعب هذا مرك جد ما عجيب جد حوار وحكو تاجر سن ووحاس انتو افلقات دي
مركا حدنا نويلكو وحوي مركو دقال كسمينة جي السجع دانتي من دبا دو التابل يجري سداسي وقبتين خلاك نرقى دو دانتو دمعينو لبكو سمعي وحسان أنا وركو أمك علي خلاك قاس نرقى كا سيقنو اسكو تشبيا وي قراعين قاعدة بالا يقو قاتي ايو وقاذين ايو خلاك عيدان ويا ننك رقن دلي ننك رقن دلي خلاك عيدان اه او عيدان اه او نرقى اه يو اسكو دانتي ولي بنا إياك أو إسق أو وح وسميني اللي أجيها بهذا أنا إسكو سيد دانت إسق ودم عينه اللي بعته يكدي من ولا ديني عدهين بني دي شيء كيا قفل الدلي أو سيدنا الله جلعي حدينا عيدا أنا سيدنا الجريم ده صح دختر بوادي لها من يوتيوب بعد أختاركم مركب من جوجل صار أختاره من يوتيوب كار أختاره بلاس تريار حتى ما صار ره مركب إلما ذي الرجال واحد جرتان شيء كذا يعني ننكررن فرصة ما يسن يا واحد لبتها هل متبان كلها حاس كاي وين أدي سوق عن سنتين. كبرت هذا إني دب دباعتي وحكوهر سيد معها. إني مركز دباعته سميني زكود تشسوي أنا كنت هذا سيد اسمها حالك. كده كتشو حال رادي. سوما إني ما وحكوه رمة. ولا أتني ما وحكوه رمة. أكيد أنا كنت هذا هو إن على ركوي وي أنا سود. أما وحاء السماء. No. I don't believe that. إن أيش إن إنتانين الشيء سو أجاديني أي دول مسكر راعيان أو أذى أي كديليان ما إقدر نادع عيسى ولا علوم ولي جيني ما آمني أفك هذا اللي قاعد كار ولا أعرفه thank you last night من سوق قالي أنا قو هديار تبيش أجادين أنا أف ما كهذا لبعنا وقاعد ما كهذا لو يدين شيء أما دقماتي ندا فريداتين أف ما كهذا لا قاعد بس أنا كهذا لا دتك ما لها كبر بوت هبوا وان كورة وان كديلا no ده بعد أعمله أنا قو أنا كلا بحنا بس أنا كلا أمان أمي يدل أمان كدل لكن إن جوجر الله دمر الأفلاجدين يوحى إن لقوا صعد لكن كنا جماعة تكلم ماشة هلا أحمد رشيد باي ده تسع أجور يجي السنة يعني أو يوتيوب لعك قصة ما يعني أحمد رشيد ما أم لا ينا يو إن أوبا هي قف دفاع إن أوبا هي قف قاية إن أوبا هي قف ميلها شيء شيء ده وح الله يا له وح أوبا هي الدعاء يهبار من المشروع هو يوين باكو صحيح للصومالية قبل الصوماليات باكو سيحري عيال الصوماليات باكو سيحري قبل وقتي يعني جانجيس بلايدي يشينا جروب كوليني ورياها ما مو يقدر كان كمين فرنشيرين والله وحال أي شيء إن سكول كأرديدو أين آدي تشيرين وما مو أي شيء يقول تشيرين نين كاسمرك سكول كأي قبل أي دكتي ما ده حافد بيتيجي تشرتي حافد ده سن يقول تيجي تشيرين مركا وقتي هلا مركا أديك أو ود دل كيني سور رجعي أو مدي سور هالجعي oo dalkeenii fitigambiyay hadaa rabta inaad Nairobi aad futurugto walaalow dhimba ku qabsan qalad baanad sameyn ah ka qeyl qeylina pointiga kaleen rabeena ka hadlo waxa weeyaan Ahmed Rashid markii hore ma ka qeyb horta ma aha ciidanka ma aha ka hawlgala Nairobi gudaha ma aha waa loo yeeray markii hore markay xaaladu saano qotay baa loo yeeray talaabo qaaday شان شير بو إلمه أودي قاو لها هو يدا هو يدا يجي وجي هو إلمه هاجا قبصو إلمه هاجا قبصو إلمه هاجا قبصو شان شير مركو إلمه ها وملها جان جيس كيم دت كلو قط عيا وحاقو أركو وأنت بوجي مر الحاد كم ويديو بف بوكسيني ودلي أبناء ونواصلي وقت جا نواصلي